रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ इस्तस्क़ा मूसा लिक़ौमिही फ़क़ुलना इज़रिब बिअसाकल हजर। وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر. فقلنا اضرب بعصاك فقلنا اضرب بعصاك الحجر. فانفجرت منه 12 عينا. عشرة शीन पर ज़बर नहीं है। فانفجرت منه 12 عينا. फिर से पढ़ें पूरी तवज्जो से। منه 12 فانفجرت منه 12 عينا. देखिए मिन्हु स्नता ता के साथ आगे अलिफ है ना, इसको भी पढ़ेंगे। फिर से पढ़ें फनफजरत। फिर से قد علم كل أناس مشربهم. قد علم كل أناس مشربهم. مشربهم. كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. كلوا واشربوا واشربوا من رزق الله. كلوا واشربوا من رزق الله ولا تعثوا كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين. وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد. وإذ قلتم يا موسى لن نصبر
फिर से وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك फिर से وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها रब्बक रब्बक पढ़ सकते हैं नहीं तुम बितुल ता पे क्या है फिर से पढ़ें फदउ लना من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها وعدسها फिर से आगे फिर से मिम बकलिहा से फिर से पढ़ेंगे और जेर को और बारीक करें قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير फिर से पढ़ें लेकिन जबर को लंबा नहीं खींचे क़ाला फिर से
اهبطوا مصرا فإن لكم ما سألتم मिस्रन पढ़ सकते हैं मिस्रन मिस्रन पढ़ेंगे तो गलत हो जाएगा साद को हिलाए नहीं मिस्रन اهبطوا مصرا فإن لكم ما سألتم ما سألتم फिर से اهبطوا وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله وضربت عليهم الذلة والمسكنة عليهم الذلة عليهم الذلة والمسكنة عليهم الذلة والمسكنة وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله बाऊ इसको बाऊ नहीं पढ़ेंगे ठीक है हमजा के आगे वाव है ठीक है وباءوا بغضب من الله وباءوا بغضب من الله फिर से पढ़ें वضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله फिर से पढ़ें एक एक हर्फ को वाज़े करके وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بأنهم ذلك नहीं पढ़ेंगे ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله بآيات الله
ويقتلون النبيين ويقتلون النبيين نبيين ويقتلون النبيين بغير الحق نبيين फिर से वयक़तुलून फिर से ذلك ويقتلون النبيين بغير الحق بغير زیر کو اور باریک کریں بغير الحق حق ذلك بما عصوا وكانوا يعتدون ذلك بما عصوا وكانوا يعتدون إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين फिर से والصابئين देखिए आइन नहीं है हमजा है ठीक है इसको मार्क कर लें والصابئين والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم ध्यान से सुने फिर से والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم وعمل عامل नहीं है وعمل صالحا فلهم फिर से والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم
فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون फिर से फलहुम अजरुहुम سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.